اپݨی خبر وی لے۔ ہاں۔ واہ واہ۔ لوکیں دی بھال کر۔ واہ واہ۔ جیوݨ دی ڳالھ کر۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ واہ۔ اپݨی خبر وی لے۔ لوکیں دی۔ لوکیں دی بھال کر۔ جیوݨ دی ڳالھ کر۔ کلہا نہ تھی تے رہ۔ ہاں۔ دنیا کوں نال کر۔ ہاں۔ جیوݨ دی ڳالھ۔ واہ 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 واہ۔ واہ واہ واہ۔ کیا بات ہے۔ واہ واہ واہ۔ نال کر۔ کیا بات ہے۔ جیوݨ دی ڳالھ کر۔ کیا بات ہے۔ کیا روڳ ہے تیکوں؟ ہاں۔ بے شول کیوں ودیں؟ نس ڈھول کیوں ودیں؟ واہ واہ۔ کیا روڳ ہے تیکوں؟ بے شول کیوں ودیں؟ نس ڈھول کیوں ودیں؟ آ میݙے نال ٻہہ، کجھ تاں حوال کر۔ واہ واہ۔ جیوݨ دی ڳالھ۔ واہ واہ، جیوݨ دی ڳالھ۔ واہ واہ۔ واہ واہ۔ حکمت بھرے۔ خوشیاں لبھیندا رہے۔ واہ واہ واہ۔ نصائح، کیا بات ہے۔ ونڈیندا رہے۔ خوشیاں کریندا رہے۔ واہ واہ۔ ݙکھ ہے تاں کیا تھیا؟ ݙکھ نہ ملال کر۔ واہ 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 واہ۔ واہ واہ واہ۔ سبحان اللہ۔ لب ہن خاموش اتھ، چپ دا رواج ہے۔ واہ واہ۔ کیجھا سماج ہے۔ ہائے ہائے۔ واہ واہ۔ خاموش اتھ، کیا بات۔ چپ دا رواج ہے۔ واہ۔ کیجھا سماج۔ کیجھا سماج ہے۔ واہ واہ واہ۔ لب چول توں ذری، توں تاں سوال کر۔ واہ واہ۔ جیوݨ دی ڳالھ کر۔ واہ واہ۔ واہ واہ۔ کیا بات ہے۔ بہت اعلیٰ۔ توں تاں سوال کر۔ واہ واہ واہ۔ جیوݨ دی ڳالھ کر۔ واہ واہ واہ۔ لکدا ودا ہیں کیوں؟ ݙردیں تاں رب توں ݙر، ہوندے غضب توں ݙر۔ ہائے ہائے۔ واہ واہ۔ سوہݨا۔ لکدا ودا ہیں کیوں؟ ݙردیں تاں رب توں ݙر، ہوندے غضب توں ݙر۔ خلقت دا ݙر کیہاں، ہاں ہاں۔ پڑ تے دھمال کر۔ خلقت دا ݙر کیہاں۔ واہ جی۔ لکدا ودا ہیں کیوں؟ ݙردیں تاں رب توں ݙر، واہ۔ ہوندے غضب توں ݙر۔ واہ۔ خلقت دا ݙر کیہاں، پڑ تے دھمال کر۔ جیوݨ دی ڳالھ کر۔ مٹھا ودا الا، الفت ذری ودھا، نفرت کوں بھا چا لا۔ ہائے ہائے۔ واہ واہ۔ واہ واہ۔ مٹھا ودا الا، الفت ذری ودھا، نفرت کوں بھا چا لا۔ سب تیݙے تھی ونڄن، ایجھا کمال کر۔ ہائے ہائے۔ جیوݨ دی ڳالھ کر، جیوݨ دی ڳالھ۔ واہ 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 واہ۔ بڑا سوہݨا کلام ہے شاہ صاحب۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ اے فاصلے مٹا، ملݨ دی کر سبیل، پاڳل تیݙا ادیب۔ کیا بات ہے۔ کیا کہنے۔ واہ واہ۔ اے فاصلے مٹا، ملݨ دی کر سبیل، پاڳل تیݙا ادیب۔ سکدیں نہ مر ونڄے، کجھ تاں خیال کر۔ واہ واہ، جیوݨ دی ڳالھ۔ واہ واہ واہ۔ اپݨی خبر وی لے۔ کیا کہنے مرشد، مرشد کیا کہنے، مرشد کیا کہنے۔ کمال شاہ صاحب۔